برو کنه باز گرار یه خجانس منو استادی انده دیوروه مچ باز گرم کنه گتی ها جیو خواجه جیو خواجه جانو رستاوی پیالش چانه کنه فکر دارانگی نه اوتن والا خواجه بچی دا جاگیت صفا کبو دا سکتی طول بو مربانی مربانی بسم اللہ اکبر انتا دیونم انتا ری چا ری ارغ ری رغی تولی چاسته ته مچی پن زیاد چاگسته وان در رزان تیل مچی جوان سلیس صفا و رزان سیر چاہتیس جیو بسکول بسکول جی نا مہربانی خواجن دا اخباری ورن کی دی دا دیت اخباری اخباری تی انتا سرے کی نی خوان ستا خیر ایونم نا نراغ اینانے هاو اینو پک اخبار تیت هیچ چف سوا اشتیاراتی هم او باور راست پاسم داست دا اخبار تیتی همو مستنانه نیسلی تو همو دوزی کشت و خونک اقوا برای تاوان اکسیدنت وزیرات بیانک بس ولی اخبار تیتی پین خبرون لگن که اخبار والا کوشست که داست منه دیست مستنانه تیتی میر باول خان اسے اعلان اس کرے دونوں اعلان اس کرے ایک بندہ غیران اس دان پانی گٹھی والے اخبار تھی اللہ وقت باول خان یارا باول خان تو باس بلو جاگیردار اسی ہاں ماشاءاللہ بلو ڈگا رو نا اخر اعلان ان کرے اعلان دا کرے کہ تیرا لاکھ روپے تے بو اخس کس نہ کسے دبو ڈگا تیرا لاکھ ہاں ایران واڑی باس بلو ہی تسی خیر علم چاہتے کاٹو مانا سیاغ سند معاف کی رہے نو من دونوں ہی تس کرے رہے کہ کنامہ چھے دماغ دانگیں مس خوف تو باو دادے زمینداری نہ تو باس شو کی چھڑا دغا تبارت سوچ خلی کا تو نو من پارے رکھوا جائے دا راڑے کی دا بلوستان و سندانہ سردفق دا دیرا مراد دا دغا رموڑے کے دے کڑا ملک نہ پین دیرے باول خان باول خان تو ایرالا کٹی اخس اٹھا گارست روئی اخس کی اس نہ کشے لیکن تو مسخرف کرنی گٹی افیس نہ باور راست پانی کنانی تو مسخر رہ رہے ہیں والے اولا سے شرط اسے شرط انت شرط اسے شرط دا دے کہ سو بتو کی دے ٹک تس اسے نشان اس خالق ٹک اندہ نشانان نکاس سیدھا نشان خالص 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 شرط دا دے کہ اللہ دیکھیا لیں گا واپس انداری برے سے اگر دیکھیا لیں گا اس کا سر مسوس تو دا مچہ ڈغار نا اگر سر متویس تو ایرا لکنا پوک واہ بھائی واہ عجب مسخرہ کیسا نہیں نہیں تیرے تھے نموڑے معلوم مریک نہیں جان داسام سوچ کر وقت ترے دمف کی پادان پشیمان مروس نہ ملک صاحب ای بات سوچان اٹو مٹتے نہ زندہ اوٹھل اٹی برباد کرو آخر زندہ ٹی مونا اینن کے کنے ما سے قدم اثر ہوئی تمک منور جان داسام دا اوٹھل نے کی بلو گنج سے
دانی نیتنا زندی خوش و خوشحال گذری فین کنین کیسه ملک صاحب منزل سر مننن کی قدم اس خور فوی تمی ک کرام اس خوای کے کرے داخل کر مخلوق کر پینر توار کی ایم زمیندار جوڑ مرے تو ٹھیک ہے اگر نم دا فیصلے کرے نوری تو کنا خیال ہے نمے باس پانی جوان لگی پک جیو ولی منور جان اسی تسی نہ پاتے ویس ولی انت ملک صاحب نیتا نا قیمت ہے خست خانوس ملک صاحب خلکنا بازا بندگا کو بسر کریا ولی یوفتی تیتا اٹھتا یہ نہ خاطر نہیں تو ات کرنے اٹھ کے کھانا اٹھل نہ ڈگا رٹی تو پارے ٹاول نہیں تو ات کیا دانا قیمت ہے ارا لکھ روپی تخار ارا لکھ جیو ٹھیک ہے نشام ابر ارا لکھ کنی اندر رکھ ٹھیک ہے ملک صاحب جوان گوڑا اینٹ حاصل کرنے کی تاکہ اسے باس بلو زمیندار اس متانوٹ نہیں حاصل کرنے کا پر ہے بھلے نیان بدے سی داڑے امر زندہ مروٹ رخصانہ اینا خان تیجی دا خڑی کا تیورن کپر کھنا اس من نی پکک کس کس تینا کلے گڑا تے امر اندو نلیں گنی کیک اے مسافر راست پارے کے مسافر اسے مسافر اس جاگہ سے انبرک اونے تو اراہیت کیک نہیں ہوڑا باور کیسے تینا کھلے گڑا تیل لے سے کاسا ہر انتس مرویس مس یہ اٹھلے سودا کریٹ پورا ایرا لکھ روپی کندو مس سنو ایرا لکھ کٹی کس ڈغار الکو نے جان ایرا لکھ کٹی نے ڈغار ام ملک او ہم پدنت کھلی تک دروغ ہو او نے گمراہ کرنیں گے ٹی دروغ پانیں گے نے رخصان ہے بیچانتے کنا اس باس کھولیں گا ٹی کنے دن لگیں گے ٹی کی دا ڈگانے نہیں کنے انمور کرنے گا ٹی نہیں ورس رخصان دا خو بلو ڈگار اس کا نام روئے کہ دا خلقا ٹی اسی بندگا سے تو مفار ہوئی نا تیتی خوا نا نا دانی انت کرنی گٹس دا دے واپس بیٹ پردے سائنگ اٹیوز مسافری ٹی ہزار ورنم پریشانی بھرے رہ بندہ رخصانہ کنا مقصد نیاں گڑار لیں گا نہیں تھنیں گی نی کنے تینا سمجھے پیس تینا جانا نم زیاد نے تینا سمجھے تو بس ای چیت پو مپر تا نیتون کنا نشانی ہے رہے ڈخار ہر کنڈا ڈخار ملک منور احمد نا ڈغار یوٹی محنت کروٹ لنگار کروٹ ٹریکٹر چلے فوٹ خولم دا سوٹی تھی خلقا نا بندہا کنے سلام کرو تا ملک منور احمد نا ڈغار کو تینکن نیکن بس تو گپا یوٹی اسے باز بلو اویلیس جوڑ کر فوٹ دیکھیں نو نیکھیں دا ڈغا تی نہیں ہونیں گے تھے اسنا دا ہو ڈغار امو شرط تی آوارو دا کل ڈغار ہاو دا ڈغا تی ہے نی اخس کی نشان خالیں کیسا نشان خال ولی اسی تسیات تخس دے تمنگ اس کام نیتنے داڑے واپس سر کرو یہ نہ تو اخرس کی پیسہ تسسس نہ پیسہ غاگ پوک ٹھیک ہے کنی شرط منظور ہے دا پیسہ غاگ دا پیسہ غاگ تے تین تن تیخ
ارا وقت کې دانشان نه روانه مسس پیسہ غته امور تخ کنه دا دی ها دا دیر دا ته حق نشان خلین کیسا دا ډغاته نشان خالصا کر ولی اسی تسیات تخس نشان ہندن مرے کہ پگا پیمائش آسانی مرے جیو ایگو رکھو سلے باز اشتافی اس جاؤ گے نا ہاو دے تو پاش کے ولدانا کاریم شروع مرے داس نی بوین کی رے نہ پن دے رے منور احمد کر دا دی تے تین تو نر منی کے کینی کسٹ ملاس مریس ہاں ہٹ دا دیر تے جی مہربانی نگیٹیوز ماشاء اللہ فصل دس آباد مسنے اب پین باز جوان مارے گا ایک نمونہ اور ان شاء اللہ السلام علیکم میر منور جان انتالی خیریت وعلیکم السلام اسماعیل جان انتالی نا
اللہ نے احسانی نم سنائے وہ انتالی پین ٹھیک ٹھاک ہو رہی اللہ نہ شکر میر صاحب بنگون کے شارن پوسکنو بورنگ اس وائفنگ اٹی ہو رہی او بس مچے ڈگا خوش کسر تو رن پارے مچے پین فصلے بڑا پھر اندا خاطر اس پین بورنگ اس وقت اسی ارادے چ برے کہ انشاءاللہ ماشاءاللہ دا تو باز جو امر ہوئے ہر کنڈا خوشی تعالی مرور دگا کنو آباد مرور ہاں انشاءاللہ انشاءاللہ نیدا پا کے نچنا کا مرو سنا کنا ماشاءاللہ باز جوانو بلہ مارکو کنا مو شار اٹی دوانزا جمعہ تھٹ پانی ماشاءاللہ ولے میر صاحب نو اصل مونے تینا پاس کا پیرے ماشاءاللہ بلو بندہ سیون مسلم وقت وقت اس مونے تینا پاس کرک بس امر کین اسماعیل جان شار آئین داڑی خل کا بر دا ڈغار تے سنبھال ہے اصل وقت افق کن جی میر صاحب بلہ نام وقت وقت اس نن غریب آدھا کنڈا مونے تینا پاس کرک خانے نہ تینے خانے نہ تینے انی دن کے کنا مرشی تو ملنے گا او کن شروع کرے چڑھ دلو پاس اینا زی باور کپر کپے سا کپر جان جان پینت پارے اما پیندا پارے کے کنا مار منور نہ باس باس مہربانی مری نی دا عذاب تھکان ترک
هيدي بس هيدي خبزتو هيدي ايتو خنطره تراتي ني خنينه تس او خنيني نكيدا چاوان مودي بشم خوري ما سوني تو بشم اللي كان يمتي خاسيو اينو نشار اينو يي دغاره تا ريجستريشن هم كرفو يي رام كرس او كنامو پيونينگا پوچا دي كش كنا خواجه هادو نا پيونينگا پوچا زو بشم د سوري منين خضر جوانس ني نقصان بس فتا دتينا اللي زو بشم
در نه یا پھر آپ اٹھا لو موبائل کوئی ایشو نہیں ہے بس میں بیٹھ جاؤں پھر تو ڈبل سیٹ ہوگا نا میر باول خان دا تو کس بس پھر تو سیٹ ہے میں دیکھ رہا ہوں جنید بھی آج کل خاموش ہے دادے ارا گز دار نہ ضرورت اس دادے انداڑے کٹ کبو یہ مرتا Wow.